الكخام قاد دنيدو كوما هرمرته المانيفاكتشرين بيكو هرمرته ما تشرب إلي ودن دنيدا هقامي وانا دستري لهاي ودن معدن سوق ودا ما شدال سوق سارا ما ماين سوق سارا هرمرسني دنيدا ما تشرو نيكا صوّل ولا قوم بهرمرسن كاسم بدون دا كوشا قايستو حوله هدايستا كان لكن علاش راه يكون يالينا لا سوق ودا وان عيل كان لا كلا بها ويس قيمه ما سمعني ساوغي اي واحد اسكو ضيان مريكان مالتا قال كاسي ميشايا كاكو وحليه هي ساينس بي اتش دي وحا سميه مريكان دغني بقول كيبا كونتون دبد بي كو دشين مريكان كو باي دالاني dan minisu wixii aqli dunida jiray wixii isku dayay haduu wax barasho ku keenay kale waa inuu lacag ku keeno oo dabeytana uu sawkiisa wax ku baro afrikadan madowa taqaaniin waxay dhaadaan 20 kun oo caalim oo ay leedahay bay sanad walba yurub ka qabta dabeytana bay dhaadeen khubaro la taliso si ay u soo kareystaan 4 bilyan oo lacag oo kale ku bixiya qiyaas inaad caalim soo saartaa marka hore mise bilyan buu ku joogaa markii la soo saaray inaa kuwaas qaatay sanad walba 20 kun bay ka qaataan khubaro oo afrikaan madooba haddana hadhow baa la yiraahdaa ama jaamacadka professor u baahan ama dawladda la taliyaal u baahan 4 bilyan oo lacag ah haddana lagu soo qaataa nin cado dib loogu soo kareysta oo la keenaa si uu inoogu noqdo kuwa cadaadayna la talinaya meelaha ka jooga hadduu xaqligu caynka marka uu fakaro ciraaq markii la dumiyey ingiriiska waxaa ka jooga bay dhahaan 2000 dhakhtar oo ciraaqiya degan hadda nolosha hadday saa isu rogto muslimku أكتود أقونت قيمة كماله أقونت بلاش كما صباح ده والله مال قشادة بن آدم كان لمال قليا سيقونه صباح ده مصر بيدا ده جي دي بي جي ده وحصوصار كده وحي تعليم كسركو بحسا 0.2 هل طبعا ميلود لو غيبية لباهان هذا 1.5% waa wanka 17 meelood loo soo qaybiyay laba ahaan ayay tacliinta ku bixisaa Israa'iil oo agteeda deganina almost 5% of its GDP ayay ku bixisaa boqolkiiba shan waddanku wuxuu dhaqaale soo saaro dhanba higher education ka qura la galiya baxtiga cilmiga in cilmi baaris la sameeyo markay dunida xagga tacliinta qiimeynaya matala United Nations ku التنمية البشرية 2001 كما تقرير خصوصا ريو حيكو تلماما يا شان قيبات بي دوني دو قيبين يا قيب وحيوران يا وقادة دوني دا دتك هقامية قيبنا وحيوران يا هو القيادة المحتملة ضد لغي يا أبوين اي دتك وحقامية كو صبيران قيبنا وحيدا دا هو يرف الفرعوني قولنا وحالي دا هو هوامشتا دا علا دا كوة جوغا قارنا تنا دا لغمدرو شان تا قيبات بي دوني دو قيبين سيدات يتوبانكا هو قامين تا دولة مسلمة كما شفتو قيم طلبات وآه قيادة محتملة أي تغرير كاسي واقع ماليسيا كو شرتي قال غي أبا يمكن أنا تركي قوين وكو صابيري كرو واقع ماليسيا وكاليا كو شرتي كوان مساري دايا انتان مسلمين تاو دق دقاهي كوان نشط كافر عوريدا يرقى بابا يكو شران بيليه ee kuwa hoggaanka iyo kuwa la filayay inay wax hoggaamiyaan mustaqbalka dhowtoona kuma jiraan taa macnaheedu waxa weeyaan qiimaha cilmiga waxa uu nala joogaa qiimaha cilmiga wuxuu joogaa galbeedka professorka ama ustaadka joogaa wuxuu qaataa konton professor oo muslima mushaharkood meelaha qaarkoodna boqol buu qaataa professorka caalimul islaami joogaa tacliinta uma hagar baxayo waayo waxa la siyaabo kuma fila shaqo labaad buu daydayaa habeenkiina waxa laga yaabaa inuu xafiis yar fadhiistaa ama meel yaroo kale ka shaqeeyo muxuu cilmi baadha wuxuu cunaa buu laayay yani waa qof raadcaynaya siduu noolaan lahaa
ciday u tahay baraatul ikhtiraac soo kordhisay 2001 kii mesela dowladaha ugu weyn muslimiintan carabeed masar baa ka mid ah soomaa 2001 hal baa loo record gareeyay masar wax baraatul ikhtiraac 2002 kiina mid 2003 kii labiyo toban 2004 kii ayaa waxoogaa soo raanaadeen oo 87 loo qoray عالم الإسلام أردن وقتها 2004 كا تركا وقو بدنا يدو بغولي آفر برا اختناع با لغره إسرائيل وكل يوم تغانين انتا لغره كون يلا بغولي يلا بي يلا باتن شاي بي سو سارت هل كي مصر مدك سو سارتي أما مركا وقو بدنا يسداد يتدواتن سو سارتي إسرائيل لوحي سو سارتي محي ميهم سارد إسرائيل كعقل يريين مسوي كتير يريين مايا ما يقول أنا علمي قيمة واركتو أي مال قشتي قال أنا علمي جاي جاي سي سو بروفيسور كابا بختي ريبا وعلو دي دي إنو حصو سارك كالي بحيد هذا إسرائيل وحي كجرتا شان يتمنك الدولة دو دو دوني دو قصو وحصو سار بدن لي براءة الاختراع وقو بدن علم عصوب ريجستر قريستا شان تيكون إسرائيلي أنا بقف با وحصو سار لي marka tirkoob waxay soo saareen iyo tirada la soo ogaa cilmiga keenay shanti kuna qof kastaa qofba wax soo saar leh maraykan kaas ka ballaaran iyadana 6700 qofba mid baale laakiin dhe xagga tiradu kaga badan yahay maadaama xagga tirada kaga badan yahay de wuxuu soo saaraa koob ya 4800 shay oo cusub baa baatinkeedu sanad qura helay شبان سجال يتبان كون سجال بقول لبي يسديت تنباتين أي هل سنة هل سنة قرتين إن يسوع صار إنه أشياء عصوة لكن هل كإسرائيل شن تكون قف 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 وحصوص صار لا يضي أما شبان يقول لحد يكون لحكون يصدق دي بقول قف كستا قف وحصوص صار لي مصر وحيدة هذه وسجال بقول كون قف ما مدله وهل مليون قالنا شن كون با وح سو صار له قالنا هل مليون باله او ددو سر كوبيا دا وحان ان كو سو نقلي ان الصوره كا قادتان اقنت مسلم كي علمي هل كي تاغنتي ان اي دبو سميا و وح اد فضود لكن وحي با هانتاي عالم الاسلام دول خامو دغني او بسل الشدال هي معدنية وحول بله دلين بو هايستا دائر ودد كون نول وحل غيا با بقول كي بخت الدواتين اللي سد الجرك يري دد وحبران كرا دين بو هايستا وحبر شدا أمان هايستا أساسيات كيدا نتل مام هايستا إذن وحوال لبران كرا وحل لا إيهاي بلشدي علم وقيمة هلالها iyo gaankii qiimaha uu arkay maanta dawladaha yar yar ay u leeyahay tirada badan leh barjadka marka la dajinayo intaadu maleenaysan waxbarasho loo qoondeeyo intaasi wax kale loo qoondeeyo yani waxa ay tilmaamaysaa uu sheegan inaga qiimeynto agteena ku leeyahay markay dawladaheennu waxba nafle ay u ogolaan waayeen ayay waxbarashadeennu iyo dhammi private noqotay markaas ay intay sii dhaaftay deem ka waxay maraysaa hadda quraan ma baran kartaa dad lacag haysanay su'aan kama yani wax bilaashiba ma jiraan sababtuna waa maxay system aqoonta qiimeynayaan jirin oo maalgelinaya iyo bulsho aqoonta qiimeynaysa oo maalgelinaysaan jirin caalam islaamiga la tilmaamayo 130 caalima dunida ugu weyn inay iyagu lahaayeen 120 ka mid ah dawladdu ma imaal galin jirtay bulshadaaba maal galin jirtay awqaaf bay waxa soo dhabay ku socday dawladduna culimada way karaameyn jirtay dadka aqoonyahanka way karaameyn jirtay jawaais bay siin jirtay waxa si dad nool bay hayeen waxaanu gadan leeyahay marka haddaad maqasho duuna horumartay dhidid bay ku horumareen iyo waxbarasho iyo wax soo saar bilaash kumay horumareen cid inta iska seexatay badhaadhayo horumartay ma jirto cid aqoon adeegsatay ayaa horumartay innagana waxba inagama xigaan inaynu horumarno waxba inagama xigaan go'aankeenna inaga xiga inaynu shacab iyo dowlad iyo qiyaadaba
إنه يلانو قوانا إنه أقونتو إنه قيمة هاي أرقنو علمه إنه وحي هاي إنه علمه وحمار أرقنو علمه وحمار أرقنو هدي مركا إنه ربنا هرمر وحن لنا علمه كو دينات وقفك بنا هذا قف نول كردقا إياه يكو الدنيو وقفك قف نلشي الدفاع عنك ريد الكيسية الدمادي سكرني جايا وحيكو حرام تهاي سيدين وحبرشة ذو قيمة إنه نلش دون هروم مرتينا وحبرشة يكو هروم مرتين ألاب لسوي يبشدنا لغوما هروم مرة دارنا ده رولا بسوا تقال لك أنا ودار ده بقول بسوي وحال لغوما هروم مرة ده كل بعربي ترى ده دارت الدنيا ده كله وده ربنا بسينا يجي داره هذا بضد باسكوله يجي داره هذا يشيد الكود هذا ضد باسكوله وحلا يا بنتي محافرت اللوجي هذا يا محاو حلا ينولي يا محاين كلام ده والله يروح عقبته وين الساحة هني ده هذا الساحة ترى أقوله سومالي ده ما هذا ده محاه مسكين بقى مسك الله فولا لا بعيد هذا أدوك عادي سومن نحضه هريسي ما شرته وأنك وحسك الدعية وبضد نقضة سومالي وايد شفتي ما حد دوني إنه أقول سوري وهر ما لقو سي كوريا عد كصاب كعيني سامي شفته متقال بروفيسور شو جا كامبريدج يونيفرسيتي أقوى كذا بيانا بياني شيخ الصومالي ده رضاه ما شاء وحكة برتابة وحيل وحم ويدي سؤال وهر وضد كي هو كان دق ويا يدكم بكو شريء ما حد نجرب ربطان أنتوا دبوا تشيف صدق بيقولوا عبار فكري أيو حيلين وحي لي دين للربا ولين لي دين يرسين ما لي دين قل قل تها كورن استان وحي لي دين كربي بان ولين لي دين يرسين بيقول تي بيدن ولا أقبلين مركا أنت تاك جارسة وهانا يسمى ليه عنك لي دين ود على كل حال مركا يقول حكوا كوبين يعني أقوني هذا آخر دون سنة فعليك بالعلم هذا دون دون سنة فعليك بالعلم صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. جزاك الله خيرا وأحسن الله إليك الأستاذ محمد إسماعيل هارون لا يبارك سبحانه وتعالى علمي سأله بارك إنك على الله نبقى أنفعه waxaan u gali doonaa insha Allah qaybtii su'aalaha hadii la hadmo su'aalaha waxaan ka u daareynaa walaalaha su'aalaha soo gudbiyeen aad bay u farabadayeen in badan oo kamid ah waqtigu inaba saamaxayo inaynu urmada horgeyno in kamid ah waxa laga yaabaa dad ku inay soo qoraan su'aalaha laba qof iyo wixii ka badan oo markaas laga yaabo inuu baahanayso ee garsoorid iyo wax lamid ah su'aalaha ay ka soo kala ahayna ما سوت قلنا على علماء الوسط يمنو هذه الأهل ما إن ما دام وقت وديبوا دار هذا هبين كنا عاول قبل عاول إن شاء الله سؤال هو كمان دور هذه الأهل ما ولا راح ما كره لقلين بدن بان إن شاء الله تعالى كبحنا أرين كاس يجو ربي سؤال اللي جو تقوله لكن إن شاء الله علم وسط اللي جاي أنت هاس علماء أي إلى هيدين كيس نقطين اللي جو تقوله أي إلى هيدين كيس اللي سندوا لنا هذه الأهل ما إن شيخ يوسف محمد علي بن عاو سلوين يا سؤالها قيمة هذه الأهل ما بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وبعد
إن شاء الله تعالى سؤالها وحاي إنه جوابي دونا هدي له يدمو الشيخ عبد الناصر حاج أحمد إيو الشيخ ظاهر وعدي إن شاء الله تعالى إلا وضع الشيخ بعاوي إنه جوابي دونا سؤالها هدي له يدمو أنا وعقوبة إني قد بيسا الشيخ سكفر الشيخ الشيخ سكفر سكفر الشيخ سكفر كان ربا كرسي يا ما يا الشيخ سكفر عادي هو يحيس عنكم هاي روكا باركان بعنا بس قبلنا يا الشيخ سلاحي شو قد الشيخ عشان بورطة ما أنا بسم الله الرحمن الرحيم سؤال شو قهر يسوى حق اسكاله ويديني اياه الشيخ عبد الناصر بن ويديني اياه الشيخ سؤال شو حيكو ليه هاي الشيخ وحن كشق اياه شركة شير نوان وان كل اياه مشهر نوان كقاتا حدوا مشهر كاسي حكم كيسو محون نغن اياه بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله شركة دار شركة كتهاي وعاد لعقتا أي كل شقين يشاد وحكولة هذا هاي وأنت هذا كم تهاي مشارك ما قاعد نكرتيد سيد جمهور العلماء قبان أحكام تا شركة دون هذه يقول عليه وحويا مركب فائدة وصوب بحضه إن هلك بقول لي أما نسبة مئوية وحيدان نول بحوله وحكولها halka laga qaybsado ayaa la doonaya waxa ka hadlan hadii uu shaqeynayo ma loo gelin karaa dhawto shaqadiisi muqaabilkeedii qiimeyn nisba loo geliyo taasi baa halka taagan yahay laakiin yaa saasaa way banaan tahay in mar haduu shaqeeyay arbaaxda iyo faa'iidada soo baxaysa in boqolley loogu daro waxay markaa ay ku heshiyaan والله سبحانه وتعالى أعلم. جزاك الله خير الجزاء. الشيخ سائل كان وحولي هاي وحاسكال السؤال شان الشيخ ظاهر إن شاء الله تعالى. الشيخ سائل كان وحولي هاي واي هاي شعب ناصر بن ويديني السؤال شحكتنا والله بعض الشيخ وحولي هاي سائل كان وحايو جوغا لبع الرورة أو أبهود لنتي لو منو وانقلين هدبا هنتدو أبهود وغتاقي ما أغا وانقلي كرا جوابتو وماذا عرور لنكا لنتي وضاقا عرور تكتاقي دحالك أي أوليين عرور أغانتو لأيضا هاي والقاد واسمين ميست وانقلي والقلي سمارو دي نبو حسبو لأيضا هاي والقلب أنا أقول أنا مركب عويا والقشوة أصلها أنا وشيء صنعة حلك يدون وحسارين يا هاي أباها يا لجرها بعينه أولادي سكوا القلو وأنا صنع سو هاجو حكم وقت أوديني دبي بقى إلى أنت المك كان جاريو يسقى يا حلك سارين يا هاي إنه المي سكوا القلو أما كوا القلو هذول انتي عروت لقطة وأنا ما يحوله ده لكن هذا عروة المركز يقان قاران فقاد وحي الشيخان يستقبرنا أنت يسقو إنه يسقو القضاء والله سبحانه وتعالى جزاك الله خير الجزاء الشيخ سائل كان وحولي هاي وسؤال سدحات الشيخ لقن كالصومالي دقار وحا كمدة إن هدين إن قبر سكس أهو أدلو عن لو قصاص إديو أون لسيو أريكاسي محاي شريعة عضو كقبتان أرين كاسم ما بنانا واسكا عاد صوما دقنا ينسكو اسكا وضعنا ويا شركة خلافسن قفك الدمرة هدين ينكو الدلو
سجنا ولود ليا هدي يدو ديشو ينا ولود ليا إمام الشافعي كتاب يسأل أم ليدا هذا مسألة هذا مركو سوق قرية وحلية أي إذا أنا قاعد أرنت خلاف صن إن ديجا لبك يد ديجا مسلم كديجا ودسكم ديا أي ونيك هادو قبل الدلو لود ديليو قبل ونيك هاي ديش لود ديليو وح خلافة وأن هيا متشر بوشة خلية مكارين تاس ولو عقوس يدرى يا مركا نيكي لديلو لورن ما يقف في الدمار هاي مكتئ دو كنتم بيا هيدا وقع صرف كنت باقة كنت كي هلا كيانو تازين ما شيء تبودي وحول الله كلا قاضي أنا ما شيءه ونفس بنفس وقف قف لود دلي الكاسة أرنتو كنا ماتي لكن ده هو حيسكر حلكة ولودي بيا ضد كي جوادن لدلي عدي ولقى وهيد با حلكة عليه وقصاصين ويقادن كران محام كله وحلي ده هذا عفس بيقادن كران مك بيكون بدلن كران ومن قتل مظلوما فقد جعلنا لوليه سلطانا فلا يسرف في القتل بأهل الله سبحانه وتعالى والله سبحانه وتعالى. سؤال أفراد حكته وحيلا هذا الشيخ لا لوشكو ظروف ما كنا ننكر سدى إن هذا حق هذا لي هذا يكون دعسنا يسوع هدي آدم بحنيننا هذا حق هذا وايش ويبنان تهدي حوالها قال لها يسطو حوالها قال لها قال لها قال لها وذكروا اتكسوا دعسة تاري تشرين واحد بحنا يسانا انا ابيكتو من وحكامخن ويبنان تهي انا صوف فرطو لكن قفك قادن الى رشكو تهي هذه حقا قد الله وشلما يلي هذا وانو عيسي الله صبعيا هذه حقا قد دمي مالي حوالها قال لها يسطا حتى وحي فقادو كادلان هذا وقت كبقى سحتين لقاء قادو قولا كوصو مغي قانا تاوريك تشيزتا أذكر شيء ديسو، هو ربع إنه كان قادم، بل حتى هو كده ران، دو تشيرو عاد شيء نمان قبايا مصيبة هو أفكم على، هو لأنه هذا هو شرف لبا وهذا إنك يبدو إن قبايا لو تريه بختي على قاده هو قاعد وسكت سينك تكاكوليس، كأكو قبايا يا ربع إنه سوا كان صاره، اللي قبوا هو مكتي وارناليس، سك خارج شنيس، والله سبحانه وتعالى. جزاك الله خير الجزاء. الشيخ سائل كان وحليه هي الشيخ وحا بريها دلكا كصوبتي حرم الله يقانو علاج ودتك بوكان كاهل جيو يدو قاركود لا شيغيو اني جنك لا شقيستان سحرنا هذيك سدان حدبا ما بنانت هي ان داو يا علاج لو راسدو حرمهاس حرمة قار هون وانا قانو او يعني اريمان لقى الشيء يا هيا نقرن مايو لكن كلمة كوبر وانا كان يراهنو موضوع عن السقا هم بان ضوابط اما قواعد الشرعية ان سيلو الى ان كرو اما سيل قدونيو وما هي كتابرينا مركورة قف وحبو دوينيا قف نوال دوينيا وحنا ولو دوينيا اركان تدوين تصدح لا قلب شرع على الإسلام كوالوج مع سنية هاي قف كين للدويه وواحد لوج دويني أمرك الله هذا رقية ده هذا خاطير تعرض واسك إذا كان كاد كاد ما يسوع لكن دتك قف كدويني علاجين إياه إن دين تلو علاجيه الحافظ الحجر كتاب يسوع في الباري وكلو علاجه رقية ده شروط ده وين اللغة العربية تهاي وين أذكارتي شرعية تهاي وإن أنا قف كان عقيدة سنين أما كأخرية أما كلو أخرية يبا إن أريانا لقوا أخرية إن يين واحد دوين يا يو إن يساب يين وعقيدة يستو لكن الله إنه يا الله واحد دوين لا إنه يا سبحانه وتعالى قف كان واحد دوين يا وإن دين تسلو كرسون يا هاي قف أمانة له واعتقادك سواء يا هاي أو مضى دنتي إذا إلى علينا يا أو ضاع ضوء وينو قف كاس يقف ده علماء ما رجعي تسكيري ولا قرن يو يعني علماء تسكوا حدانه ولا قرن يو وعكر ما يشير إيسا وحيا بها دعية مركة قف كل الدوائر يا مريض كا سيقول يسوع هذا يدوم ارتاعي وين أنا قف كاني مركو دوائر وين حجاب انتهاي أو حشمة دي شرعي وكم مغلا خلو مخالفات كي شرعي ما شو وين كبعان خلو آن يشرين
لقوي نقشو عشر وخلوه ويقانو وحل يدادو شركة دعانو طابا وقف جنبي وما بنانا ناس كتاع طابط وحمن على جيني تاترادو وما بنانا شركة دعانو طابطو وحي مخالفات الشرع كودي دي أوران ليه القرآن كما ركز قال واحد ما قال يسوع حياة ضد وانا ما كلمة دي يروا لقوا لو علينا يو آيات ما ركتي وحكم دعاء أو سيق غلطان لو آخر يو هذا ركيسا مرك قار كود وحلقة يا با ضدكو هنا يسي جماعة يو فرب بدن مكرفون وين لقوا ركي ورد ليك تمرك قار كود مكرفون كاسبين وحياة ليه سا دماغ لو فر يو قف في الدفر دي لو دوي يو قف في القابلو وحلقة لو آخر القرآن كيو سياباس أي اللوبة هي وين لسكا إلى عليا وحي مخالفات شرعية ودان لقا إلى عليا منا بنانا سحر سحر كسحر لقو فرما بنانا قف سحر لاش غي سنية هدو تشيرو إن لو تقا ما بنانا مركا قار كود إن لآمنو وحن هدليا دي چنكوا قلا قفكا ونا هدليا مرك قارك هو لو تلحت جي هذا يسجل وحجة من يو وعسان سمي هذا الكاس سحر كتير هذا مقاس دير دولا سفر يا راعي هذا أدي بكو عيسى أدي بكو طالع محد بعد ويسى يا فما يصير طيب بين واس كمان كتير هذا وين دولانك يا قفك تو مرك قاري هذا بحر يا كده ويسو أدي بكو كوشة كيسنا يا أدي بكو عيسى بعد بعد ويسى حاجة كتير هلك سفر يا بلوج ليه ما عاد يلا قارين الرعب مقال هبلايو يقولي هوستي هلك وحاس إن هذا وحاس حما مركا إن تذكر الله بارو إن إلهي كل نادان أو ترى صار شد إلهي لبارو الضون كان إلهي بعرف ما تكايا سحر كا يجين كا يو إيش يو عصور وحشرة وحنا كفلا إلهي بكا كفلا أذكرت يدعوين كا إلهي ترى صار شد وحبلا شكوك بدن بامرك هو شكيكا أي أقول لك إنسان يقول لي سقفك إنه آد مارك تي وانو بلاده إنسي دول اللي جايين كرو مركا إن هذا نكون بيا والله سبحانه وتعالى جزاء الله خير الجزاء سؤال شحيك تو حنور الجنية ويديني إن شاء الله تعالى شيخ ظاهر أو عبدي سؤال شا سائلك صقري وحلي هاي شيخ صون كتغي لبدا يدي والد حلي هوري تيردي سنة عن لغرانينين قاب كي اوغدا بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين صلى الله على محمد وآله وصحبه صون كو أركان تا إسلام كو كميدي هاي مركز سيدا درتي أعذار يوحي لمدا بالوقتي كرأيض من وحي لهذه حدود مركا نبي صلى الله عليه وسلم هذا ليس حكم إذا من مات وعليه صوم فليصم وليه وليه سواك صوم مركا وعلى صومي لك سواشا وحا كجرا واردك واردين تي انتو صومك وكتغينا قران مينو انتو وحا وأن لقدري وأن الاجتهادي إحسان والله سميني أنت اللي أعوضه وعلى صومي أنت كالأخر كالقدر والصومي كروايانا سيدة إيمد ويدا هدين وحلقة بحنا يا فيديو وحلقة بحنا يا مالين تيبا مسكين بالقود ساسا لسمين وبالله توفيق جزاك الله خير الجزاء شيخ سائلك كحيقة وحولي هاي السلام عليكم ورحمة الله وبركاته آدبان السلام يا علماء شرفت له شيخ صلاة قصرقة مركي أن دبلي قوتو صالة أهان دهور كيبان عصرك أوكياني تيبان تكشدي دهور مرين أيام عصرك مثل دهورك نبي صلى الله عليه وسلم حديث سفرك قصاب سنيد وخاصة حجة الوداع صلاة الظهر كعصر في سكاني مركا الظهر كنت كذي بأذان يو إقامتين عصر كان وكو حجسي كاسوحها جمع تقديم مغرب كي عشيين واسلدونتي جمع تأخير بوها وحال هر مارتي هر مريا مغرب هر مريا صلوات الله وسلام عليه
الشيء نوا كحجسيه وهكذا سفرنا الساسوي أما صلاة الصبح عشان الله لما كل ميو من لما صهر دقو من الدبل وبريدو صلاة الصبح يظهر كان اللي سبقيه وهكذا ساس الله قليا حتى عذار تما دو رب بدن انتو دو تدكو انسوان نقول كرينين سيد النبي صلى الله عليه وسلم وامري اصحابته قاركود صلاة وحن تكرينا مغربك الشهنة وينو كحج السينينا وحلنا جمع تقديم ساسا سمينا وبالله التوفيق. جزاك الله خير الجزاء. الشيخ سائلك كحجة وحلية هاي وحن كشق استاقات هدبها انتدى ان ككس بضم اي حلال بام سوى حرام قريقة ان كد استنى ما كنت كنكرا قريقة ان العقاد كد استيا إلهي سبحانه وتعالى تدك مؤمنين توح الله أمري ان حلاش عن عنه ورد وحكا ورأي يا شيخنا دم حضرة وكترتي ان لبرتو وحي إلهي كحرامي وحي إلهي كحلالي بالخقاتك اللي يدانا صومالي دا تدك قلبيت هي ميرها جرو وطل أولياء كردك كوا وركما هايو انت كروي أقيم بالكريم بنانين وخمري هاي برقا سادرتي ذال قاتان سوكو وقتكو ديرادي درته وحوي وحن كبر داكولا تلين هنا قاب كد وجبح له يديل هذا يسوره ده هنا دمان قريقة يوحد هاي سطه كبح كرتو كبح قريقة كوريجي محن له هذا تدك محسنين تاء أو كشقة وقف أو قاف تأيو جدتك الله سمعنا يأيو عيالش الله قدر يأيو مساكين تأيو تدك هالجور يجيو، أدوه حتى وحوي أجر كرادين ميس وحكر رادين إيسا سيد إلهي وقبت بعده طوبان نكين، خير حكي سو صن قو، هذا ده وحبه سنين، وعرورتي يرير كي وحي عنا نجرين، وحي عاد عنا كرت كلا عاد عنا إيسو، كلا هدوه لجوه كل يهاي، أي ماذا قارنا وحي لهذين، ومن جاءه موعدة من ربه فانتهى فلهم ما سلف، أدو قفكو حرام تكشقي سنة يو. وحرام تاجرنين جالك هايو مددير كسو شقي سنية نس كمرك الله شيء قصيد الربا ده قصار ورسياقة مركها كجوك صدو وحي هرمي يا حلال بوياي لكن انت نوجاي قف صومالية رجية هوين وقات كونهم بنانين انوجين مجرو وبلا توفيق جزاك الله خير الجزاء culimadu aad bay u mahadsanayeen sida ay waqtiga inoogu soo koobayaan jawaabta saailka ku xiga sheekh daahir wuxuu leeyahay sheekh xirsiga ama qardhaasta qaar waxa lagu qoraa quraan marka sidee xaraam ku noqonaya hadii uu quraan ku qoran yahay inagu dad muslimiin aanu nahay taabiciin baan nahay waxaanu raacaynaa nabiga sallallahu alayhi wasallam iyo sharciga islaamka baashana asalkeedu waxa ahayd شقاء سمين جرين تدكي جاهلية دي قبل الإسلام وانا أرنتو الشيخ واتكور رميي والرقية دي ساس كسابسا مركا إلهي سبحانه وتعالى شيهتو إنك ما منوعو شرعيو بديل بوكينا قرناس مركا اعتقاد خربوي وحقوفك كجرينو جنك إيو إشا إيو سحرك إيو وحيالهاس مديدة إيو وحي الله المالا إني دوا كتاي وأنا صار نقطة مر بيو حوجا جبتي هذا أدب وصار نقطة ضد بعد ما يجين تقوة تاو بعد ضد ما قوة تا ورقة وكنت ذي وسمي صون أربعة بودة كحدة وتذكر كغرية وحاسمة بالنار وخرافات لبا أقوله لكن وحي إلهي سبحانه وتعالى إنه شرعي معوذتينك يقول والله iyo آخر سورة البقرة labada aydo ugu dambeeya iyo maxaa jira hada ay faatixada iyo yaadkaarti nabiga ka sunnati salawaatu llahi wa salaam alayhi ina isku tuftaan tacaliil leeyno ugu tufo isku daweysaan oo ilaahay u barida subhanahu wa ta'ala ilaahay baa wax baa yaa marid wax badbaadiya ilaahay baa wax ilaaliya ilaahay baa waliya
إلهي إنك كلمي ستان وهل كهذا وحلاقو قرقرة وحين السنة أما القرآن كطلاقو قرقي أي ماذا قارب إلى لك واحد دليل وهي استاني مجرو سيدا قولك صحيحة أو أي ماذا بدنيهين أما القرآن هكو قرناتو أما ورقدا وحقلو خرافات أو نجرينهين هكو قدر هكو قرناتو قرناستو ما بنانا شرعيا وكسادة ارتدادك وحان ويالينا وخرافات كفوك هذا ووحيالا هذا الشيخ ورمي يوددك دبر ردي وقرناس القرى يهيو وحان كل هذا يقبور الله قال يهيو محا وحوالا لك حين يقبور الله قال يهيو أولي الله بر يهيو وحاسوا وحددك دبر ردي ويهيو وقت وقنا بربري علمك الشرعي أها وخير كآخرية كأدونك ويالينا يدبو قدعين وبالله التوفيق ان الشيخ سائلك كحيغا سؤاشي سو هاي تهي حدي ان قف وح كحضو او ان دمعو ان حقي سو غدو تبدينا ان اسغي وايو ما او صدقين كرا ورتا نيكا وح او ييرينا ارينتا اد كو كعداي وا ارين فولخن وا توغو توغنا وا دد كو وحي قف او نعب يين وا شي او نعب يين وا توغو أفريقيا كأول الدلاج عم بالولة تجا نفط على جبهة قاضبة لكن شرعي إنه إن الدلو ما أقوله وصارق وصارقة فقط عو أيديهما إلى إساسيوري كعمه هو قال الشرعية شرعي كسود تجي شرعي هذا تاجن وأحكامي مجرو نيو واحد كل عدا أرينا في عينين توك بعد نقطي طوبت كان هرت وإلى حق يسون نقو وحي أتقاضي نعمر كان درس آخرية عليه دينم باو نو نو رسو حريري وليدار بدن بن مقارة ذا كحدي مقارة ذا نحبين كان حدي شري مدير بن ذا كحدي شري رب بدن بن هيا ميل الله ميلن كي ينا قرن ماي كريه بس كقدر سمي قارنا وانا قانو هذا ذا كأوجي ويدليان محاس مايا مركا هذا نكاس حوله هذا هيسو ورتا توبت كان وحي هذا هيسنا تدخل هذا الكرن يسوع علي وإلهي وبق وسجودك أوي وطوبت كان أو نقولين أو إسلام كبره هذا الكرن ويدو وحلا أما تدخل يدين تيمبا وحين أذها يسوع ما مصالح دام أمتك بعي جدات كأيو معانا تدك مساكين تجا جيسن أيو تدك يقحوتك أيو dadka isbitaalada iyo meelaha lagu daweynayo meelaha ku bixay maalka marka mowdku ayuuna kuugu imanin adigoo ma aragtay maalkii haya waxa weeye deyn yaani waxa weeye tuuga ku timid weey oo korka ka saaran marka ka taxallul sida samee insha Allah billahi tawfiq en jazakallahu khair al jazaa sheikh en waqtiga aad buu yar yahay su'aaluhuna waa badan yihiin marka caawo insha Allah ta'ala intaas baan ku soo koobayna een waxa jira walaal warqad soo qoray een Ahmed Abdi Samatar Asri waxa hanuusanaya engineer Abdi Aziz Saeed Samatar Surad oo dhowr bari kooma ku jira marka walaalaha guud ahaan waxa laga codsanaya walaalkaas inay u duceeyaan oo Ilaahay subhanahu wa ta'ala hanuunkaas ka qaado miirkiisana u soo celiyo insha Allah ta'ala waxaan seenaya kalmada ugu dambeysa jalsadeena caawo oo ducaa اسلام عيسى ينسيني يا ونود عين دون ان شاء الله تعالى جلسة بسم الله بسم الله بسم الله waxaan dadkan islaamka madashan qaymaha leh makaan ilaahay jooga ku salaamayaa salaamta islaamka
السلام عليكم ورحمة الله وبركاته. حالي حاجة الله إنه صوبيه مراد كيننا الله سهل مصائبتنا الله إنك يرارو ددك إسلامك أما أهلك ووقت قودي إنه هو رأي إنه يوحكو آدن إن يراه ذنين إننا أي بارتو تهينا إنه قادنو الله إنه كوان فعو أيقنا الله كعب المريو ووح واجبة وحلينا لي إنقنا ووح واجب نكواه إنه إنه قادنو هدنا ووح دكته مكوشيقا وأنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن وقت أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن مثل هدان ميل يركسو غاتو صباح واقعي دبريو اما هفين قبل كيسو دعو انت عصو غفو اهلا اسلاما او ولالا او واردة او رحمة بينو اصنا واكسو تقنا وحي نوقنا هاي انت موت كدلية انو سني نجا ان الديني يا وقت كم ده مركي دين على الله جانا فوقين انو ان هليلي عدنا مركي دين على الله غفير شو وعم داميشاس مقول كيني انو جيني انو وغسو تجينو إنا ينا كم مكان ثا إنا نتجد دونه وحن لي يا مركا أولوه رجع جيل يغاني حشا عن مديد أهين بيهرتيل لسان هذا أنا مديد أي كدول لسان كرلس باليرة هذا تنهرنا غندق باليرة غندق وعانه وحكا إيمانية مديدة وحكا إيمانية أنا وعانه إنه مركة إنت إنه قمنا وغندق هو إنه كور قمنا إنه إنه دمنا إنه وأنا إنه كور قمنا إنه لا إنه حساب أيه إنت وعددوا إنه ليه كرلس كوي الله ديار جروبو انت المسلمين انت هو ميشي تشوف تهيا انت كالو نغا مغانو نمغ ليسر ولا دد وحي نوغ نهاي نو شيغين وحي نا نوغ نو مشيغين ما ما ان هل كلمه كسو قادن يا وحي هي بدباده الى ما سي اهاتو حبط با كو دحداي رونا تيبي باكو دعدي رونا بابور با لغدو رونا اخر الى هو كدليا انت الهي كابد باديه با اخر كدلي مرنا مرنا بد باد دادو سياهان مش ادينو مركه تو كو جوغنا هي مثل غرو و مركي لا يراهدو وحا سورا دور بقول قفيني مالنتي كو دمتو اي كو دالنتو أفر يلا تنكي ساعنا توان قف صدن قف فرتن قف كل انت انت ايه سوچ جراني وح بضان باود حيسا يا بضان وح بضان انت دالا نيسا وح ير انت دما نيسا هدنا دما شد عسين او دما نينا تن مركز دما قوليسا نيسا او هوشي دي قبا قبا بيسو وح دما شد اوي
dalashadi meel aya deelamaya aan lay marka inana aan qaadano ilaahnaa inuu ku anfuco wadaadadana waxa inoo sheegeen allah ka abaal mariyo masaakiinta diban oo ama baahi u diban ama bugta u diban ilaahay ka daweeyo wixii cudur qaba wixii baahi qabana ilaahay ka risqo muslimku meel uu joogana ilaahay maslaxad khayr qabta ha dhex dhigo kuwa haatan jiradooda muslimiinta inay u duceeyaan madasha laynoo ka sheegay iyo kuwa kale oo aan warkoodu ina soo gaarin oo aynu ognahay inay bukaaniin ama dad badan oo islaami ah ay dhib qabaaniin ilaahay isagaa qani ee qof walba cusriga haya yusrana ugu bedelo wixii ajashoodu ay baaqi tahay oo wax u harsan yihiin inay sii noolaadaan ilaahay dawac ha siiyo isagaa dawo lehe ilaahay inta dhimatay haw naxariisto inta bugtaho aana jashoodu gabaabsiga tahay oo waxa haya aan ka kacayna ilaahay naxariistii janna ha siiyo adduun joog iyo aakhira joogba qaatumadeenna khayr allah ku qatimo islaamku meel uu joogaba qof walibana muraadka uu leeyahay oo aan macsiiya dhumus lahayn mukabil allah uga dhigo masaa'ibaha adduunka ka dhacayana allahayna ka nabadgeliyo xakaarka muslimiinta haysta na allah ka dulqaado khaasan soomaaliya waxayna ka haystaa allahayna ka dulqaado waxaa halkaasina gaarsiiyey waxaan qabaa waxaynu inagu jisaysanay weeye ee qof aan dulmi gelin ilaahay ma dulmiyo xaqa allahayna waafajiyo adduunka iyo aakhiradaba xaruntaan aynu caawa joognana mid barakaysan oo inta soo ayidayna ilaahay ku anfaco intaa islaamkaas u hiilinaysa oo xaqa u sheegaysana ilaahay ka abaalmariyo allah inuu ka dhigo culummadana waxaan leeyahay warnoo badiya madalahan oo kale innaguna waxaan layna ka rabaayo naftiin iyo naftaydaba kula dardaarmayaa khaas ahaanna aynu u hoggaansanno waxa danteennu ku jiro caam ahaanna madalahan oo kale iyo makaamkan oo kale aynu badsanno xaal iyo xaajana allah inoo suubiyo kulankeennana kulan khayr allaha ka dhigo ka daba tageenna mid khayr ilaahba hiile allah inoo hiiliyo naxariis isagaa leh allah inoo naxariisto gargaar isagaa leh allah inoo gargaaro isagaa hiile allah inoo hiiliyo isagaa deeq leh allah inoo deeqo dambi dhaaf isagaa leh allah inoo dambi dhaafo magantiisa ilaah baa baridee magantiisa allahayna ka yeelo martidiisa dheregtee martidiisa allahayna ka yeelo adduun iyo aakhiraba qaatuma khayr macal iimaan qaatumadeenna khayr allaha ku qatimo qaatumadeenna khayr allaha ku qatimo adduunka filnaba o aakhirana filjanno aad iyo aad baa u mahadsantihiin wasalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuh.